شبنان عزیز، با توجه شما برنامه اطلاعاتی پیغام با مهمترین خبر و گزارش های روز از تلویزیون سیمای شهر پنجکند تقدیم می‌گردد. بینندگان گرامی، نخست شما را با قرارهای رئیس شهر پنجکند شناس می‌نماییم. قرار رئیس شهر پنجکند درباره تصدیق نقشه چاره‌بینی‌های اداروی عملی سازی استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 در مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند برای سال 2024. مطابق ماده های 19 و 20 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی بند 3 فرمان پرزیدنت جمهوری تاجیکستان از 3 آگوست سال 2021 تحت رقم 222 درباره استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 با مقصد تامین اجرای قرار شورای ملی مقاومت با کروپسیا جمهوری تاجیکستان از 19 مارس سال 2021 قرار رئیس ولایت سوخت از 9 فوریه سال 2024 تحت رقم 43 درباره تصدیق نقشه چاره‌بینی‌های اداروی عملی سازی استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 در مقامات اجرایی حاکمیت دولتی ولایت برای سال 2024 قرار می‌کنم. نقشه چاره‌بینی‌های اداروی عملی سازی استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 در مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند برای سال 2024 تصدیق کرده شود. سرمتخصص حقوقشناس دستگاه رئیس شهر کمیسیون جمعیتی اوید به پیشگیری کروپسیا در نزد مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند، جماعت‌های دهات و اداره و تشکیلات‌های شهری جهت تامین اجرای قرار مذکور تدبیرهای ضروری اندیشیده از نتیجهش به مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر در هر 6 ماه اخبارات پیشنهاد نمایند. برای رئیسان جماعت‌های دهات، راهبران اداره و تشکیلات‌های شهری سپاریده شود که نقشه کاری داخلی اداروی را اوید به تطبیق استراتژی مذکور برای سال 2024 تهیه و تصدیق نمایند. هماهنگساز اجرای نقشه چاره‌بینی‌های اداروی عملی سازی استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 در مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند برای سال 2024 سرمتخصص حقوقشناس دستگاه رئیس شهر مقرر کرده شود. نظارت اجرای قرار مذکور به ذمه معاون رئیس شهر پنجکند سرپرست ساحه گذاشته شود. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده. امر رئیس شهر پنجکند درباره تامین اجرای امر پرزیدنت جمهوری تاجیکستان از 31 ژانویه سال 2024 مطابق ماده های 19 و 20 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی با مقصد تامین اجرای امر پرزیدنت جمهوری تاجیکستان از 31 ژانویه سال 2024 در شهر پنجکند امر می‌دهم. امر پرزیدنت جمهوری تاجیکستان از 31 ژانویه سال 2024 در شهر پنجکند درباره تأسیس گروه کاری به راهبری و اجرا گرفته شود با مقصد ثمرناک به راه ماندن کارها در سمت رشد سیاحی، هنرهای مردمی و تشکیل و نظارت کارهای آبادانی و کبودی‌زارکنی در شهر گروه کاری تأسیس داده شود. گروه کاری وظیفه‌دار است که نقشه چاره‌بینی‌های علاهیده تهیه و تصدیق نموده برای تقویت بخشیدن کارها در سمت رشد سیاحی و نظارت روند عملی شوی برنامه و نقشه‌های بنیادی انفراستراکچور سیاحی، رشد هنرهای مردمی، کاسبی، کسب و هنرآموزی شهروندان، تشکیل و نظارت کارهای آبادانی و کبودی‌زارکنی، تازه و آزاده نگاه داشتن محل‌های اهالی نشین، حفظ طبیعت، استفاده ثمرناک زمین‌های پرزیدنتی و نزدی‌حولیگی، تشکیل فعالیت محل و رسته‌ها و گوشه‌های هنرمندی در قلمرو شهر چاره‌های سودمند اندیشند.
تحت راهبری معاون رئیس شهر، سرپرست ساحه اقتصادیات و از حساب راهبران واحدهای ساختاری دخلدار، رئیسان جماعت‌های دهات، وکیلان مجلس وکیلان خلق شهر و دیگر فعالان شهر، گروه کاری دائم و عمل کننده تأسیس داده شود. گروه‌های کاری دائم و عمل کننده از نتیجه کارهای انجام داده در هر 3 ماه به مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر معلومات پیشنهاد نمایند. هماهنگساز امر مذکور بخش رشد سیاحی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر مقرر کرده شود. نظارت اجرای امر مذکور به ذمه معاون رئیس شهر پنجکند گذاشته شود. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده. رئیس شهر پنجکند با مقصد احترام گذاشتن به اهل ضیا و شخصیت‌های شناخته در شهر دوشنبه با نویسنده شناخته استاد سوربون و شاعر معروف استاد کمال نصرالله دیدار و ملاقات انجام داد. نام نویسنده شناخته ادبیات معاصر تاجیک استاد سوربون برای خوانندگان تاجیک و کشورهای خارجی کیهاست آشنا می باشد. واقعاً با اثرهای استاد سوربون چندین نسل برخوردار گردیده تا به امروز این ادیب پرکار فعالیت ایجادیش را ادامه بخشیده است. در جریان عیادت در منزل استاد سوربون، رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با او صحبتی صمیمانه انجام داد و اظهار داشت که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند و مردم پنجکند باستان با استاد سوربون همیشه افتخار دارند. در جریان این ملاقات هنرپیشه خلقی تاجیکستان افضل شاهشادیف نیز شرکت داشت و او عرض سپاس خانواده استاد سوربون را به رئیس شهر پنجکند بیان کرد. شهر اوریان پنجکند، خاک پاک سعودیان پنجکند آستانت، آستان راستان، داستان یشت‌های باستان، حکمت 100 عصر در خاک سرز، سینه وقت است این چاک سرز، خاک از عطر سخن گلبیز من، ملک رحمت بار و شاعر خیز من، رودکی بکشاد روی از روی تو، روی شعر پارسی شد روی او، یاد یار مهربانت زنده باد، نصرتی هر خاندانت زنده باد، سرزمین سوری سوری سخن، نور باران تو از نور سخن، لایق دور و زمانت زنده باد، این فروغ جسم و جانت زنده باد، ای کهن مرز عزیزان زنده باش، با فروغ تازه جان زنده باش، شهر اوریان پنجکند، خاک پاک سعودیان پنجکند. اشعار شاعر شیرین کلام تاجیک استاد کمال نصرالله به قلب‌های خوانندگان راه یافته، او را همچون شاعر وطنسرا مردم می‌شناسند. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق در منزل شاعر استاد کمال نصرالله ضمن صحبت خاطرمان به شخصیت و مضمون مندرجه شعرهای او بهای بلند داد و همزمان در جاده شعر و شاعری کامیابی‌های نو تمنا کرد. استاد کمال نصرالله از این توجه رئیس شهر پنجکند خیلی سرفراز و مسرور گردید. هزار رحمت، سلامت باشید. بسیار منتدار. رحمت. این اولین تشبوسی که رئیس پنجکند آمده فرزندای دیار خبر میدهند آفرین شما با. من همون گپ اونجا با جشن مفضل گفته بودم در باره شما که پنجکند باید همه خیلی رئیس باشه. رئیسی که خودش 1 ساعت شعر میتونه خونه از یاد، رئیسی که قدر میکنه سخن و فرهنگ و ادیب و نویسنده، دیاری رودکی که باشد و دیاری این خیلی مردهای شاعرای بزرگ باشد باید همه خیلی باشد. واقعاً عیادت شخصیت‌های برویمند، سابقه داران و خاصه اهل ضیا برای تربیت نسل‌ها اهمیتی بسا کلان دارد و این اقدام من بعد نیز ادامه داده خواهد شد. گزارش صبرین اکرم و شاه حسین صالحov.
رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق به جماعت دهات سرازم تشریف آورده با رفت ساختمان انشاءاتی دانه به مناسبت 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان شناس گردید و در نزد مسئولین جهت سری وقت و با صفت بلند مورد استفاده قرار دادن انشاءات ذکر شده دستور و سپارش‌های مشخص داد. با مقصد آشنایی پیدا کردن با رفت بنیاد انشاءات جشنی، رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق در جماعت دهات سرازم سفری کاری انجام داد. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق با رفت کوچت بادرینگ و پامیدور در گرمخانه‌های صاحبکار محمود بای علیف شناس شد. گفته شد که با بنیاد 5 گرمخانه نو مساحت آنها به 1 هکتار رسانیده شده، آنجا بادرینگ و نوع پامیدور پرورش نمایند. نهال‌های کوچتی را نیز خودشان آماده کردند. همچنین برای با غذای طبیعی تامین نمودن زراعت صاحبکار استحصال بیوگوموس را نیز براه مانده است. امروز ما در گرمخانه قرار داریم که بار اول در سطح خیلی زیاد در سطح قریب نیم گکتار پامیدور کشت میشد. پامیدور زراعت است که گرمی دوست و خیلی نازک هم هست و ببینید که کشاورزان ما تا با رسانیده با کشت آماده کردن نهال هم رسیدند، یعنی که تجربه کافی هم دارند و باور کنید در این فصل زمستان با این سطح آماده کرده شناندن نهال پامیدور خیلی زحمت و دانش طلب میکند و باعث خرسندی است که امروز ما به چنین نتیجه ها نائل گشتیم. در 50 ساتیخ نو که از جمهوری چین وارد شده است کشت می شود. حاصلاتشان خیلی هم بلند، اگر عرفاً از 1 هکتار اگر تا 300 تن اگر حاصل پامیدور گیرند، این تا 2 و 3 چند هم زیادتر حاصل میدهد و حاصلی خیلی بر وقت هم میدهد، زیرا که در اول فصل بهار اول تابستان البته همه میدونند که نرخ نوای پامیدور بیشتر هم هست و بازار ما با پامیدور بر وقتی تامین میگردد و باقی مانده 52 ساتیخ دیگر این زمین ها با زراعت بادرینگ کشت می شود. بادرینگ بر وقتی هم در اولی بهار و تابستان اولی تابستان آماده میشند و نیت داریم که با این حاصلی بر وقتی بازار ما با هم پامیدور و هم بادرینگ استحصال خود پنجکند تامین گردند که یک قدم نو است در سطح تامین آذوقه‌واری اهالی. گفتم مانم که از این پیش تجربه کافی هم داشتند ولی سطح میدانی کشت گرمخانه‌شون خیلی خرد بود، اطراف 2 ساتیخ 3 ساتیخ بود و این بار اول است که 2 گرمخانه بزرگ حجم با آماده کردن نهال‌های خودی ما در سطح 52 هر دو گرمخانه ها هم با سطح 52 ساتیخی هم هستند، در مجموع بیش از 1 هکتار هم هستند و در آینده امیدوار هستیم که صاحبکاران موفق ما سطح بیشتری گرمخانه هاشون را در این شکل بزرگ آماده کنند، سازند و در تامین بازار داخلی ما سهم سزاوار خودشون را داشته باشند. در ملاقات پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با فعالان جامعه و خادمان دین به نقش شهرک باستانی سرازم در تاریخ ملت و تربیت خودشناسی و وطندوستی نسل جوان بهای بلند داده شد. مهمانان و سیاحان زیادی که همه ساله به پنجکند میآیند از این یادگاری بی‌نظیر دیدن میکنند. به خاطر پذیرایی شایسته آنها حالا با دستور معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجبای احمدزاده و مبلغ‌گذاری مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند در درآمدگاه شرقی شهر با طرح زیبا که بیانگر تاریخ کهن این دیار باستانی خواهد بود، میدان پذیرایی و دروازه رمزی همچنین ترمینال لاجستیکی بنیاد کرده می شود. ضمن شناسایی با رفت بنیاد انشاءات رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق با رهبریت و بیناکاران شرکت ساختمانی اصل جهت با صفت خوب و در مهلت مقرر شده انجام دادن کارها دستور داد. در پهنای دشت سرازم که سرآغاز مدنیت کشاورزی تاجیکان است، مکانیزاتوران خواجگی‌های دهقانی شهر تکنیک و تجهیزات کشاورزی را به خطی تیار گذاشتند. رئیس شهر پنجکند و هیئت کمیسیون ریاست کشاورزی شهر حالت آماده باشی تکنیک را از نظر گذرانیده به زحمت مکانیزاتوران بهای بلند دادند. سپس رئیس شهر پنجکند با اشتراکچیان صحبت نموده قید نمود که طور پیشوا
Шурой Муаззами Миллат Президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳама баромадҳояшон таъкид менамоянд, мо бояд захираи дусолаи маводи ғизоиро захира намоем. Ҳамчунин ҳар ваҷаб замин бояд сарфакорона истифода бурда шавад ва мо ба меҳнати деҳқонону кишоварзон арҷ мегузорем. Сипас ба механизаторони пешқадам сипоснома ва тӯҳфаҳои хотиравии мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳр тақдим карда шуд. Бо мусоид шудани вазъи ҳаво дар паҳнои Саразм ва дигар минтақаҳои шаҳр кишти баҳории зироат идома меёбад. Техникаи кишоварзӣ бошад ба кишт омода аст. тамошобинони азиз, барномаро идома медиҳем. ҳамасола санаи 15 март рӯзи ҷаҳонии ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон ҷашн гирифта мешавад. гурӯҳи таблиғотии маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард дар шаҳри Панҷакент ба ин муносибат як силсила чорабиниҳои маърифатӣ доир намуданд. ҳар сол санаи 15 март ҳамчун рӯзи ҷаҳонии ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон таҷлил мешавад. ба ин муносибат дар асоси нақшаи чорабиниҳои маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард дар шаҳри Панҷакент гурӯҳи таблиғотӣ силсилаи мулоқоту суҳбатҳоро дар массаҳои таълимӣ, бозору фурӯшгоҳҳо баргузор намуда ба шаҳрвандон, истеъмолкунандагон, соҳибкорону тоҷирон варақаҳои иттилоотиро дар бораи Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон ва дигар санадҳои меъёрии ҳуқуқиро дастрас карданд. мулоқоти гурӯҳи таблиғотии маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард дар факултети математика ва информатикаи донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакент бо сухани ифтитоҳии муовини сардори маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард дар шаҳри Панҷакент Насиба Мусозода оғоз гардид. ӯ ба ҳозирин иттилоъ дод, ки ҳар як шаҳрванд бояд дар доираи қонунҳои амалкунандаи Ҷумҳурии Тоҷикистон ҳуқуқҳои истеъмолиашро ҳифз намояд ва ҳар сол санаи 15 март дар саросари кишварҳои ҷаҳон ҳамчун рӯзи ҳимояи ҳуқуқҳои истеъмолкунандагон таҷлил мегардад. дар ин мулоқот мудири шӯъбаи ба меъёрдарории техникӣ ва стандартонии марказ Алишер Нормаҳмадов, мудири бахши нозироти савдо Шокир Амонқулов ба иштирокчиёни ин мулоқот иттилоъ доданд, ки аз тарафи мақомоти Тоҷикстандард ҷиҳати таъмини ҳуқуқҳои истеъмолгарон дар заминаи қонунҳои амалкунандаи Ҷумҳурии Тоҷикистон, аз ҷумла Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон тадбирҳои мушаххас андешида мешавад. ба ҳайати устодону омӯзгорон ва донишҷӯёни факултаи математика ва информатикаи донишкадаи омӯзгории Тоҷикистон варақаҳои иттилоотӣ тақдим гардид. декани факултати математика ва информатикаи донишкада Саидмурод Сафаров барои баргузории чунин мулоқот ба роҳбарияти маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард арзиз сипос кард. чунин мулоқот бо ҳайати устодону омӯзгорон ва донишҷӯёни коллеҷи тиббии шаҳри Панҷакент баргузор шуд. ҷонишини сардори маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард Насиба Мусозода ба ҳозирин дар бораи аҳамияти рӯзи ҷаҳонии ҳимояи ҳуқуқи истеъмолкунандагон маълумот дода, қонунҳои марбути ҳимояи ҳуқуқи истеъмолкунандагонро сардорони шӯъбаю бахшҳои марказ Алишер Нормаҳмадов ва Шокир Амонқулов шарҳу изоҳ доданд. муовини сарвари коллеҷи тиббӣ Парвина Бобохонова барои чунин мулоқоти самарабахш ба роҳбарияти маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард арзи сипос кард. гурӯҳи таблиғотии маркази ташхиси минтақавии агентии Тоҷикстандард дар бозору фурӯшгоҳҳо бо шаҳрвандон, фурӯшандаҳо ва соҳибкорон низ чунин як мулоқотро анҷом доданд. онҳо ба намояндагони соҳаҳои гуногун, хоса шаҳрвандон таъкид карданд, ки мо бояд ҳуқуқҳои истеъмолии хишро дар асоси қонунҳои амалкунандаи Ҷумҳурии Тоҷикистон пайваста
حفظ نماییم. در این ملاقات و صحبت ها در بازار مرکزی تجارت سلامت و دیگر مؤسسه های خدمت رسانی، سرداران شعبه های مرکز علیشیر نورمحمدov، شاکر امانقولov، سرمتخصص بخش نظارت سودا نظیرجان نرزقولov و دیگران با صاحبکاران و شهروندان ورقه های اطلاعاتی را دسترس نموده از آنها درخواست کردند که باید آنها پیوسته حقوق های استعمالی خویش را حمایت کنند و در صورت پایمال گردیدن چنین حقوق ها آنها می توانند به مرکز تشخیص منطقوی آگنتی تاجیکستان در شهر پنجکند مراجعت نمایند. گزارش عباس همراهزاده، شهباز قربانوف و طلبشاه توشیق. در تالار مرکز نظارت دولتی سانیتری و اپیدمیولوژی شهر پنجکند با اشتراک صاحبکاران، کارمندان آشخانه و طربخانه‌ها میزی مدور برگزار شد. در مرکز نظارتی دولتی سانیتری و اپیدمیولوژی شهر پنجکند با اشتراک صاحبکاران و کارمندان مؤسسه‌های خوراک عمومی، خدمت رسانی، نمایندگان ساحه سیاحی، حزب خلق دموکراتیک تاجیکستان، مرکز تشکیل طرز حیاتی سالم و دیگر مسئولان میزی مدور برگزار شد. در آغاز این چهاربینی مدیر شعبه ترغیباتی و تشویقاتی کمیسیون حزب خلق دموکراتیک تاجیکستان در شهر پنجکند علیشیر مطریبوف به حاضرین نشاندادهای پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان را شرح و ایضاح داد. سپس سردختور مرکز نظارتی دولتی سانیتری اپیدمیولوژی شهر پنجکند تیمیرف امریدین از اشتراکچیان میز مدور مخصوصا کارمندان آشخانه و طربخانه ها، نقطه های سودا و خدمت رسانی قاطعانه طلب نمود که طلبات قاعده های سانیتری و اپیدمیولوژی را رعایت نموده به شهروندان خدمت خوب رسانند. مدیر بخش رشد سیاحی مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند اسرائیل زاده نظیربانو در میز مدور از کارمندان آشخانه و طربخانه ها، مهمانخانه و آثارخانه ها به راهبران توصیه داد که با آغاز یافتن موسم نوی سیر و سیاحت سطح و صفت خدمت رسانی را به مهمانان داخلی و خارجی بهتر نمایند. اجرا کننده وظیفه دیرکتور مرکز تشکیل طرز حیاتی سالم در شهر پنجکند دلشاده حلیم و ضمن سخنرانی خود قید نمود که باید ما از بیماری‌های سلویتی، ویروس نارسایی مسئولیت آدم، سیل، هپاتیت خود را محافظت نماییم. شخصی که به این بیماری سلویتی گرفتار می شود حتما به متخصصان ساحه مراجعت نماید، زیرا سالمی جامعه بایگر دولت است. گزارش دلشاده حلیم و شهباز قربانوف. با ابتکار کمیته اجرایی حزب خلق دموکراتیک تاجیکستان در شهر پنجکند بخشیده به روز مطبوعات تاجیک، نمایندگان وسایط اخبار عامه مورد توجه و قدرشناسی قرار گرفتند. با مقصد احترام گذاشتن و قدرشناسی کارمندان واسطه‌های اخبار عامه با اقدام رهبریت کمیسیون حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر پنجکند با نمایندگان واسطه‌های اخبار عامه یک ملاقات ادانه برگزار گردید. رئیس کمیسیون حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر پنجکند عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکرزاده ضمن سخنرانی خویش باری دیگر با نقش واسطه‌های اخبار عامه در بلند برداشتن سطح معرفت جامعه توجه خاصه پیشوای معظم ملت رئیس حزب خلقی دموکراتیک تاجیکستان پرزیدنت تاجیکستان محترم امام علی رحمان با ساحه مطبوعات تاجیک سخن گفت و اظهار داشت که در سال فرخنده 30مین سالگرد تأسیس یابی حزب خلقی دموکراتیک تاجیکستان نمایندگان واسطه‌های اخبار عامه برای ترغیب و تشویق این صحنه تاریخی و دیگر رویدادهای مهم جامعه همه‌طرفه سهم ارزنده خویش را می‌گذارند و رئیس کمیسیون حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر پنجکند مراد شکرزاده نمایندگان واسطه‌های اخبار عامه را با روز مطبوعات تاجیک تبریک و تهنیت گفت و آنها را
қадршиносӣ кард. чунин як мулоқотҳои судманд бо иқдоми роҳбарияти шӯъбаи ҳифзи муҳити зист, нозироти андоз дар шаҳри Панҷакен, кумитаи идораи замин низ бо кормандони воситаҳои ахбори омма баргузор шуд ва дар баробари табрикоти самимона онҳо мавриди қадршиносӣ қарор гирифтанд. гузориши Аббос Ҳамроҳзода ва Шаҳбоз Қурбонов. дар ҷомеаи имрӯза барои калонсолон ва нафақахӯрон бояд шароитҳои хуби истироҳату фароғат фароҳам оварда шавад. хабарнигорони мо оиди фаъолияти чойхона дар ҷамоати деҳоти Лоиқ Шералӣ гузориш омода карданд. шаҳри Панҷакен дорои тамаддуни 5500 сола буда, сокинони ин бостоншаҳр аз қадимулайём мисли дигар шаҳрвандони кишвари азизамон дорои расму русуми хоси миллӣ буда, то ба имрӯз суннатҳои ниёгони худро пос медоранд. хусусан чойхонаву чойхонадорӣ ки солҳои тӯлонӣ дар байни сокинони Осиёи марказӣ ҷои намоёнро ишғол намуда, як маркази суҳбати собиқадорон ба ҳисоб мерафт, мутаассифона таи солҳои охир коҳиш меёбад. аз ин рӯ мӯйсафедону собиқадорон кам ҷойҳоеро дарёб менамоянд ки ҷои суҳбаташон дар вақтҳои холигӣ бошад. хушбахтона ҳастанд шахсоне ки ин суннати аҷдодиро нигоҳ медоранд. ин чойхонаи Мақсатуллоҳ дар маркази деҳаи ғӯсари ҷамоати деҳоти Лоиқ Шералӣ аст. ҳамдиёнам аз имрӯз ба мана фарорасӣ ва хорва дар чойхонаи Мақсатуллоҳ ҳузур дорем. яъне ки имрӯз ба ҳамагон ҷои мерафтагӣ рости гап ҳамин ҷамоати Лоиқ Шералӣ ҳамин чойхона мӯйсафедон мана собиқадорон имрӯз аз он ҷумла мана солҳои пешин зиёда 8-12 қариб чойхона буд. дар рои اکنون صبح کنیم که 30 سال 35 سال پیش بود. همه چایخانه ها در اساس قانون جمهوری تاجیکستان همه در اساس قانون گرفته شده و آنها امارات ساختن. همه چایخانه ها برهم خورد. اونا امروز راست گفت همه یک چایخانه همه مقصدالله مونده ای که رحمت همین شخص و که همین قطع سال مردم ما کوچه‌گردی نیست. مثال استاناکا پر دیگر شلوکا دیگر چایخانه مثال کم بوده که اونجا هم خیلی. من از یک چایخانه دیگه ساختم که ما فرصت شده بود دو تا میشد گفته انه من مبارزه وایم نرس اکنون باید چایخانه حاضر زمانه گویی من میشد برای اینکه اونجا با همین مهمانای دور دست بیادگی من توریستا بیادگی خیلی همه خیلی ساخته شده است که من که موسیقیدان نمیره راست گفت موسیقیدان من همینجا من مقصدالله با عادت کردم مونده هستیم راست گفت اینا عائله‌شون که فرزنداشون که نیوراشون که خدمت امروز مردم بود ما خیلی شاد هستم از همه عائله راست گفت که کاری که بایم درک شده است از دور دستا مهمانا میبیاد سپرسمینه میبیاد من روزه ارتش ملی میشه یا اینکه مهمانای شهر پنجکن میبیاد من جشنای میگذارن از طریق حکومت شهر پنجکن جای میرفته که همینجا است راست گفت هم معامله نظم میکنند هم آدمگیری میکنند هم وقتش به من خوراکای از همه بهترین پیش میجازم میمونم از همه چیز ما خرسنده هستیم. мақсудуллоҳ қодиров тавонист бо саховатмандӣ чанд ҷои нишастро барои собиқадорон ҷудо намуда ба онҳо чойи ройгон ва хӯроки нисбатан арзонро таъмин намояд. дар фасли тобистон бошад дар саҳнаи ҳавлии чойхона катҳои махсус гузошта шудааст ки фароғати мӯйсафедонро таъмин менамояд. ахборҳои умумӣ буд, библиотекаҳо буд. ростига ҳа маданият дорем. акнун маданиятам соат ба соат кушода мешавад. برای همه که مهمانم میبیاد من مجله های خوانده من همینجا بیام همه چیز مهیا هست از خواندن و از نویگاری های از گازت و از اخبار و من تلویزیون هست همه شرایط کرده شده است هم زمستان به من خانه گرم کردگی تابستان به بیرون دیدم کن خیلی وظیفه است ما میخوایم که با آذینم آبادتر شود و مردم جلبش زیادتر شود من با چایخانه مقصودلله آمدیم وقتی بیکاریم در همینجا میگذرانیم بسیار معاملهشان خوب کدام خوراک میخواهیم در وقت هست کدام نمودی خوراک میخواهیم مانند ما دیگر شخصانی که در همینجا هستن حضور دارن اونها هم آمده از همین جماعت لایق شرعی در همینجا دم میگیرن و به این کس بسیار منتداری خود را بیان میکنن هم ما بیان میکنیم هم دیگرها ما از این کس خیلی منتداریم که در خدمت خلق همه وقت تیار هستیم. албатта агар чунин чойхонаҳо дар дигар ҷамоатҳои деҳот ва ҳатто дар маркази шаҳр
ташкил карда мешуданд, кори хайру савобе мешуд. ғайбулло муҳаммадиёв, шамшод рӯзиёв, ҷамоати деҳоти лоиқ, шералӣ. тамошобинони азиз, дар ҳамин ҷо барномаи иттилоотии пайғом ба анҷом мерасад. то барномаҳои навбатӣ саломату сарбаланд бошед.